الحوزة ببلدية جملة، قرية بسبع أسر بلا نقصان ولا زيادة. هنا البؤس وشم في وجوه الناس، تراه بعينيك قبل السؤال عن الأحوال، ومن أول وهلة تكتشف ما سبب هجرة السكان. والو كلش بالعذاب بالداب بكل حاجة، والو اللي رزقنا ضايع. تبيع القطرة الحليب ما تقدرش، تدي تبيع الشاحه تشريها ب 300 ولا 400 الف، كل حاجة خاصتنا. قرية مهربة من زمن الشموع والحطب، وأقصى ما وصل إلى هذا المكان من زمن الحضارة مولد كهربائي لمن استطاع إليه سبيلا. عندك يا إما بالشمع ولا ب les lampes chinois، وكان اللي عنده ال groupe باش يمشي ساعة زوج سوايع ثلاثة في الليل. خيرات كثيرة جلها لا يدخل السوق، والحليب يرمى في الخلاء. الحليب surtout في فصل الربيع قلت الناس كامل يسيحوه، تحلبوا الصباح العشية يكون déjà متورني. واش راه دير؟ رغم هذا ما زال الناس بشجاعتهم الخارقة يكافحون من أجل الحياة، وبعد النسيان وحدها الأرض التي لا تنسى عرق الناس. الحوزة فيها كل خير، فيها الشيء اللي تحطه في الحوزة كل شيء يجي ناس الصالح. وريتما يتلاشى النسيان ما زال الناس هنا يؤمنون بالفأس والدراع، وما بقي مجرد بصيص أمل في غد ينتهي فيه زمن الشموع.